Şehîd rêberê tekoşîna min in sax in tu carî namirin. لأن هؤلاء الشهداء لهم بصمات ولهم ملاحم بطولية بجميع أرجاء كردستان الأربعة، لأن الشهيد ريناس كان موسوعة وكان كتابا يؤلفه التاريخ. والشهيدة سوسن لا تنسوها، مثلها كمثل الشهيدة بريتان والشهيدة زيلان الذين ضحوا بأرواحهم كفدائيين، وهي كان أيضا فدائية في روج آبا. ونقسم مثل ما قسم الشهيد ريناس وشهيد سوسن وشهيد عقيد وشهيد سيف الله وشهيد علي بأن يمشوا على نهج القائد عبد الله أوجلان الفكري وفلسفته، وعلى خطى الشهداء الذين هم نالوها أيضا لأنهم يستحقون، لأن هم بنفسهم طلبوا هذا الشيء من رب العالمين وكانوا يستحقون أن ينالوا شرف الشهادة. ونحن أيضا كقوات عسكرية نعاهد ونقسم بأن نمشي على خطى هؤلاء الشهداء الخمسة ونكمل مسيرتهم في تحرير جميع الأراضي. وشهيد ريناس عقيد سيف الله میناکا فرماندار راستین آپاراسینا دستپیکا شورشیه. شهید سوسن دی پیشنگی و برخصن کرنا برخودانه ده خوکر سمبولا شهادتی. شهید سوسن وکر کچکا کور لهم بر ذهنیت بابک سالاریه و ایریشن چتین داعشه و دولت ترکیه آدا گرکر تیکوشیا. بری 3 سال وکیرو دیسا بره واری بو لویچیه گوهانه که عمله حاضر ویچیه طاهر ناوندا لشکری بو لی کسن سیخور میت یه دولت ترک ام ناوندا آنیا تقاندن ده انجامه ده 5 لشکره مه 5 فرمانداره مه شهید کتن. هوا اف فرما اف شهیدانانا ام بیجن ام حیاس بیجن ام بشتغلن ام نکارن حقی وانا ام بجیبینن. هوا ریناس جروجلات کردستانه بو. هوا سوسن بیرات جعفرین بو. هوا سیف الله شترتمر بو. هوا عقید جگرکه بو. ام وقت ملت تلتمر گرکی رول بیدکه لوی چیه بو هوا لی شهید کتن و گیان کوچا خوی داوی هم لوی سوزا خونه بکن. حیال خودک خوین تجانه مذهبه ام شب دار ریاوابن. دولت ترک آداگرکر گهیشت و باوریه کو ایدی رو برو نکاره اراده یا گل و شربانان بشکینه. لورا پشتی ده سالان جشکناندن و بنکتنان وک هر جار بری خود ده ریبازن قریج. لورا پیش فرماندار و شروانین ما دگهیجن اصلا هری پیروز و شهید دبن. شهید ریناس، شهید سوسن، شهید عقید، شهید سیف الله، شهید روبار.